بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، شما ہر جاگہ استیت، گوں دل ءِ مہران وش و وشحال باتیت۔ ہماز کہ شمارا کامریڈ حمید چینل تا وشات و بیا پخیر گوشاں۔ انچو شمارا سما انت کہ کامریڈ حمید چینل یک ہم سپت و ساڑا ءِ محتاج نہ انت۔ اے چینل وتی مٹ و درور وت انت۔ وختے کہ اگاں ما شہران برون یا ہلکان برون، گڑا اودا مارا کامریڈ حمید جان گوں وتی چینل ءَ مارا دست کپیت۔ مروچی مئے دیوان ءِ تہا ساڑی انت، مئے یک جوانیں سنگتے، وانندگے، کامریڈ شاکر صاحب۔ کامریڈ شاکر صاحب گوں شما وخت نا مئے گپ و تران بوتا، نوں لہتے وخت انت کہ آ شما دور بوتا، مروچی آس کہ مئے کتابجاہ ساڑی انت، بیایت کہ آئرا حال احوال کنن کہ آ کجا بوتا، وتی بابت ءَ مارا چے گوشگ لوٹی۔ جی کامریڈ صاحب، نم ہراڑے مسنو، تینا حال احوال ایتبو، نن کہ بھاز زہیر کرینن۔ شکریہ واجہ۔ جی، جی۔ حال احوال خیر ءِ، نن ہنداڑے نم تون کتاب جاگہ غا مسنن، گڑاس نمے آن علم حاصل کرینن، کامریڈ حمید جان آن علم حاصل کرینن، تو بھاز گڑا ہیل کرینن نمے آن۔ ہنانن اوڑے حال احوال ہندادے کہ گڑاس غلہ و گڑاس ریزہ، گڑاس میل جمع کرینن۔ تو داسہ بسن نما خذمت اٹی حاضر مسن، کتاب جاہ گڑاس ہیل کننگ کے۔ پروفیسر صاحب ہم اللہ ایس، گڑاس اوڑان ہیل کینہ سنگت آتیا۔ حال احوال خیر شکر۔ اچھا، نی اس ارے منہ وخت ہمونگے مسنس، داسہ داڑے بسوس، کنا خیال ءِ عید ہنداڑے گدریفسان۔ تینا عید داڑے گدریفنگ کہ داڑے بسنس اور عید داڑے امر گدریفسہ نی؟ واجہ ای عید داڑے گدریفنگ دا وڑ کپرہ۔ اچھا۔ ای نمے ہم معذرت خواوہ۔ ای ایلم کہ عید قربانی سے ایسونٹ، گڑاس پچ ایسونٹ، اوفتے اراغاتے سر کریٹ، کتاب جاگہ غا بسٹ کہ کنا عیدی بھلا اسہ پوسکنو علم اس، پوسکنو لفظ اس ہیل کیو کاو قلات آ۔ ہمو لفظ ءِ پروفیسر غلام دستگیر صابر صاحب آن دزیو، کامریڈ حمید آن دزیو، واجہ لطیف الملک آن دزیو، ایڑے تینا نمبر آتے بڑائفیو۔ پین انت کہ بتنٹ۔ ای دا ظاہر مخلوق بریک، گفتگو مریک تو ای ہچ اس تپروٹ، دا خاطر آ بسنٹ نمے آن گڑاس دزنگ کے۔ اچھا، داسہ عید ہم، عید کہ ارا دے سلیسنے اور عید نا حوالہ ٹی نی بندغ آتے انت پیغام ایتس ہمو کہ عیدی کیرہ، او تینا عیدی تے امر بشخر؟ عیدی تے دانگر نن تینے ہم پاننگ کپن، ہرا کہ روایات آتے ننا پیرنگ آک، اسلامی دانشوار آک یا ہمے وخت آن دا تہوار نا تخانو، اول حق حقوق ہمو طریقہ ٹی ءِ کہ ہمو وڑ، مطلب، سیک کہ ہمسایہ ءِ، غریب ءِ، تینا بشخوئی ءِ، مسہ حصہ ءِ تے، اسہ حصہ اس تے تخوئی ءِ۔ اگر نن دا گرمی تیٹی فریج اٹی تخن تا ہم تو بجلی کفس، شمسیک ہم کمزور جمر ءِ، دا ضائع مریرہ، اوفک ہم کننگ کپسہ تا، ہمسایہ عزیز قریب ہم است خرابی جوڑ مریک۔ اسٹ۔ ارٹمیکو ہرا کہ نن اینو آن 20، 25 سال مست ئنا تینا عید آتیا نظر شاغن کہ ننا عید آک اخہ سادگی ٹی ئسر، کمپٹیشن الو، نہ ایلم تو ایلم نا کمپٹیشن ئس، نہ ہمسایہ نا ہمسایہ تو کمپٹیشن ئس۔ واجہ اینو پروفیسر صابر صاحب نا 50,000 نا ہیٹ اسے، کنا 15,000 نا اسے، پروفیسر صاحب نا 800 روپئی میٹر پچاکو، کنا کہ ارے انتئے 50 روپئی میٹر او۔ دا ننے ٹی تفریق پیدا مننگ ٹی، کمپٹیشن، دا گڑا تینا کم کین نن۔ سادگی ٹی اسہ جوڑہ اس پچ امروس کہ مس عید ئنا تہوار نا گدریفنگ کے، اور اسہ قربانی اس کہ اوٹی پنوک مف، اوٹی پین عیب مف، او قربانی کیر، سیک کہ بشخر۔ تو ننے ٹی مہر ہم بھاز مریک، ننے ٹی ایگوازم ہم ختم مریک، اور ننا خرچہ غاک ہم بچرہ، مزید عید آن پد ہم کاریم ایترہ تینا عزیز و قریب اسے کن۔ اچھا، زبردست۔ کامریڈ صاحب، نی ہندا پاریس تو دا گڑاک ننے ٹی ہرا وخت آ پیدا مریرہ؟ تو کنا فلسفہ فکر ٹی ہمو وخت آ ننا تہٹی دا گڑاک پیدا مریرہ کہ ننا دوستی کتاب اتون مرے، ننا دوستی لائبریری تون مرے۔ گڑا نن خواننہ، ننے ٹی شعور بریک، گڑا ایلو تے ہم گڑاس نہ گڑاس پاننگ کینہ۔ اچھا، نی بھلو وخت اس تو لائبریری آن ہناس، اینو بسس، لائبریری نا تہٹی داخل مسس، نے انت داڑے فیل مس، انت محسوس مس نے؟ کنے اگر حق اٹ ارفس ای دا منہ دے شارٹ مسنٹ، اول تو قدم تخنگ آ کنے شرمندگی محسوس مس کہ ای انتئے بتنٹ۔ ارٹمیکو کنے خوشی دا محسوس مس کہ دا چھٹی تا دوران اٹی نی پروفیسر صاحب، کامریڈ حمید، نما the credit اور دا رجحان پورا بلوچستان کہ اسہ پوسکنو کنسپٹ اس مس کہ چھٹی تیٹی چناتے فارغ الوئی اف۔ چناک لائبریری تیا بریر، اسٹڈی کیر، تینا مطالعہ کیر، دا چھٹی تے تینا ہندا ڈول گدریفر کہ اوفتا استان ہنپس۔ دا اسہ اہمو پروگرام اسے نما، دادے نما پورا بلوچستان اپریشیٹ کرینے اور پورا قلات ہم ہندا گڑاغا فالو کننگ ٹی ءِ نمے کہ چھٹی تا دوران چناک بایدے کتاب جاگہ غاتیا بریر اور مطالعہ کیر۔ زبردست کامریڈ صاحب نا لکھ منت وار، اور نی بسس داڑے ننے تینا ہمو نمادار انگا، برادار انگا ہیت آتے بنفیس۔ اور گلیں چاروکان اس کہ ما شمارا وتی ہمے پیغام ءِ دین کہ نون عید ہم نزینک ان، پہ عید ءِ دو روچ منتا، اور شما اس کہ اے عید ءِ وشی انتا، اور سائی عید اس کہ سادگی تہ بگوازینت و وتی وشی تا غریب و غربانا اوار پکنت۔ شمئے لکھ لکھ منت وار۔